السلام عليكم ورحمة الله وبركاته. طبعا اسف على السحبة، اسف على السحبة اللي صارت. طبعا اليوم جبت لكم شرح، طبعا اعذرونا على السحبة عشان صوتي واضح. المهم كيف تسوي نافورة اوتوماتيك، يعني تشتغل وتنطفي. شوف كيف يعني تشتغل. طبعا شرح بسيط بسيط بسيط، ما يحتاج redstone واجد يعني، فشي خرافي. طبعا اللي تحتاجه repeater، lever، يعني تحتاج ال lever، يعني تحتاجه في الاخير، و redstone و هذا شو اسمه اللي يطلع، و وش بعد، موية واي block تبغاه، بس شرط انه لازم يعني للزينة مو كذا. المهم اول الشرح تجيب repeater، نسيت اقول لكم البستان تحتاجه والهذا تحتاجه. فالطريقة انك تجيب لا مو بالبستان مخلج. المهم تجيب ال repeater تمدوي يعني لا اي حد تبغاه انت، يعني ما انا اقول ايه هذا حد، ممكن تحطوه هنا. تمام، تسوي كذا تسوي كذا. طبعا تسوي كذا، تسوي كذا. طبعا تجيب البستن، تحط كذا، بس انا قاعد اشرح على السريع. طبعا ما ادري ليش قاعد اشرح على السريع. تمام، تجي تحط bucket المويه وتحط كذا وتحط حواليها كذا، يعني تسوي نافورة كبيرة زي ما سويت هناك، ممكن تحطها صغيرة وكذا وكذا. طبعا تسوي حواليها كذا زينة، زينة على فكرة، هذه زينة، هذا أنت تسوي أي اللي تبغاه. و كذا كذا كذا، تمدها من هون 3، بس يا حصان وش فيك تحت؟ عجبك الشرح. المهم بسرعة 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 بسرعة، يوم تشغل راح أقول لك صعب تسوي علي. تحتاج قلت لك ال lever، يعني ال lever تحتاجه. طبعا ليش تحتاجه؟ يعني تحطه تسوي كذا تشيله على طول. Yep هنا وصلنا إلى نهاية المقطع، وأتمنى أن عجبكم المقطع. لا تنسون ال like، واعذروني آسف آسف ما راح أسحب إن شاء الله، إن شاء الله، إن شاء الله، أقول إن شاء الله ما أسحب. طبعا وصلنا 10 مشتركين، شكرا لكم من قلبي، من قلبي أقول شكرا لكم. طبعا ما صدقت إني راح أوصل 10 مشتركين، فإن شاء الله تدعمون هذا المقطع. طبعا هنا وصلنا إلى نهاية المقطع، وأتمنى ما تنسون اللايك الاشتراك، قصدي إلى اللقاء، إلى اللقاء، إلى اللقاء.